ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۇ فېيسبۇك، بۇ دەرسنىڭ ئىسمىنى مەن يېزىپ قويغانتىم. بەكلام چوڭلامچە كېتىپتۇ. 10-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا ئىنشائاللا بۇ ئەنەس ئالىم ئوغلى ئۇستازنىڭكى، ئەنەس ھاجىمنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن كىتابنى بىرلىكتە ئوقۇپ كېلىۋاتقان قۇرئان يەنى يازغىلى بولىدۇ مۇنداق بىر نەرسە، فېيسبۇك جانلىق يېيىن ۋاقتىدا، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق، ئىزاھلىق تەرجىمىسى. ئېكراننىڭ ھەممە يېرىنى ئېلىپ قالىدىكەن، شۇڭا مۇشۇنداق يېزىۋەتتىم، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، نېمىنىڭكى، ئەنەس ھاجىم ئاكىمىزنىڭكى مۇنۇ ئىزاھلىق تەرجىمىنى بىرلىكتە ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. نەچچە ۋاقىتنىڭ يانقىسى بىرلىكتە ئۆگىنىپ، بۈگۈن 10-ھالقىغا كەلدۇق. يەنى بۇنىڭدا نېمە سۆزۈمدۇ دېگەن چاغدا، ئىزاھلىق، نەچچە ۋاقىت، بىر خىل گاژ-گۇژ ئاۋاز بار. نېمىدىن، نېمىشقا بۇنداق ئاۋاز بار دېگەن ۋاقىتتا، قېنى. ئاۋاز بار. نېمىدىن، نېمىشقا بۇنداق ئاۋاز بار دېگەن ۋاقىتتا، قېنى. ئاۋاز بار. نېمىدىن؟ مەنمۇ بىلمىدىم. ئىنشاللا بۇ ئاۋازمۇ يوقاپ كېتەر، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا داۋام قىلىۋېرىلى. ۋاقتىمىز قىس، پىلانىمىز ئىنشائاللا ئەمەلگە ئاشمىسا يەنە بولمايدۇ. دەرسنىڭكى ماۋزۇسى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. 10-FB، يەنى فېيسبۇك قۇرئان ھالقىسى 86-بەتتىن 96-بەتكىچە دېدۇك. يەنى 86-بەت سۈرە نىسانى ئۆگىنىپ بىرلىكتە 86-بەتكە كەلگەنتۇق. تۈنۈگۈن قېلىپ قالغان ئەڭ 85-بەتنى بىر قاتار ئوقۇپ ئۆتىلى، ئۇنىڭدىن كېيىن 86دىن باشلايلى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئاللاھ، بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاللاھ دۈشمەنلىرىڭلارنى ئوبدان بىلگۈچىدۇر. ئاللاھ يېتەرلىك دوستتۇر. ئاللاھ يېتەرلىك ياردەمچىدۇر. يەھۇدىيلاردىن شۇنداق كىشىلەر باركى، كەلىمىلەرنىڭ مەنىلىرىنى ئۆزگەرتىۋېتىدۇ. ئاڭلىدۇق، ئاسىي بولدۇق، سەن ئاڭلىغىن، ئاڭلىتىلمىغايسەن، رائىنا دەيدۇ. ئۇلار بۇنى تىللىرىنى ئەگرى قىلىپ ۋە دىنغا تەنە قىلىپ دەيدۇ. ئەگەر ئۇلار ئاڭلىدۇق، ئىتائەت قىلدۇق، ئاڭلىغىن، ئۇنزۇرنا دېگەن بولسا ئىدى، ئۆزلىرى ئۈچۈن تېخىمۇ ياخشى ۋە تېخىمۇ توغرا بولاتتى. لېكىن كۇفرلۇقى سەۋەبىدىن ئاللاھ ئۇلارغا لەنەت قىلدى. شۇڭا ئۇلارنىڭ ئازغىنىسىدىن باشقىسى ئىمان ئېيتمايدۇ. ئى كىتاب بېرىلگەنلەر، بىز سىلەردىكى كىتابنى تەستىقلايدىغان قىلىپ نازىل قىلغان قۇرئانغا ئىمان كەلتۈرۈڭلار. بۇنى بىز بىر تۈركۈم يۈزلەرنى ئۆچۈرۈپ، تۈپتۈز قىلىپ ئارقىلىرىغا قايتۇرۇۋېتىشتىن ياكى بىز ئۇلارغا شەنبە كۈنىنىڭ ھۆرمىتىنى ساقلىمىغانلارغا لەنەت قىلغىنىمىزدەك لەنەت قىلىشتىن ئىلگىرى قىلىڭلار. ئاللاھنىڭ ئەمرى چوقۇم ئەمەلگە ئاشقۇچىدۇر. ئاللاھ ئۆزىگە كەلتۈرۈلگەن شېرىكنى ھەرگىزمۇ مەغپىرەت قىلمايدۇ. بۇنىڭدىن تۆۋەن گۇناھنى خالىغان كىشىگە مەغپىرەت قىلىدۇ. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرسە، چوڭ بىر گۇناھنى ئويدۇرۇپ چىققان بولىدۇ. ئۆزلىرىنى پاك ھېسابلايدىغان كىشىلەرگە قارىمامسەن؟ بەلكى ئاللاھ خالىغان كىشىنى پاكلايدۇ، ئۇلارغا قىلچە زۇلۇم قىلىنمايدۇ. قارىغىنا، ئۇلار ئاللاھقا يالغاننى قانداق چاپلاۋاتىدۇ؟ بۇ ئوپئوچۇق گۇناھتۇر. كىتابتىن نېسىۋە بېرىلگەن كىشىلەرنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار جىبىتكە ۋە تاغۇتقا ئىشىنىدۇ. كاپىرلارنى كۆرسىتىپ تۇرۇپ، ئۇلار مۆمىنلەردىن بەكرەك ھىدايەت تاپقۇچىدۇر، دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىزنىڭ ئۆزى، يەنى بۇ تەرجىمىنىڭكى 86-بەت، سۈرە نىسا، 52-ئايەتتىن 59-ئايەتكىچە، قەدىرلىك قېرىنداشلار. ئەنە شۇلار ئاللاھ لەنەت قىلغان كىشىلەردۇر. ئاللاھ كىمگە لەنەت قىلسا، سەن ئۇنىڭغا ھېچ ياردەمچى تاپالمايسەن. ياكى ئۇلارنىڭ ئاللاھنىڭ ھاكىمىيىتىدىن بىر نېسىۋىسى بارمۇ؟ ئەگەر ئۇنداق بولسا ئىدى، ئۇلار ئىنسانلارغا قىلچە بىر نەرسە بەرمەيتتى. ياكى ئۇلار ئىنسانلارغا ئۆز پەزلىدىن بەرسۇن، بەرگەن نەرسە تۈپەيلىدىن ئۇلارغا ھەسەت قىلامدۇ؟ شۈبھىسىزكى، بىز ئىبراھىمنىڭ ئەۋلادىغىمۇ كىتابنى، ھېكمەتنى بەرگەن ئىدۇق ۋە ئۇلارغا چوڭ بىر پادىشاھلىق بەرگەن ئىدۇق. ئۇلاردىن ئۇنىڭغا ئىمان ئېيتقانلارمۇ بار، ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەنلەرمۇ بار. يۈز ئۆرۈگۈچىلەرگە يالقۇنلاپ تۇرغۇچى جەھەننەم يېتەرلىكتۇر. شۈبھىسىزكى، بىز ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغانلارنى يېقىندا ئوتقا تاشلاپ كۆيدۈرىمىز. قاچانكى ئۇلارنىڭ تېرىلىرى پىشسا، ئازابنى تېتىشلىرى ئۈچۈن ئۇلارغا باشقا تېرىلەر يەڭگۈشلەپ تۇرىمىز. شۈبھىسىزكى، ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. بىز ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى يېقىندا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىمىز. ئۇلار ئۇ جەننەتلەرنىڭ ئىچىدە مەڭگۈ ۋە ئەبەدىي قالغۇچىلاردۇر. ئۇلار ئۈچۈن ئۇ جەننەتلەردە پاك ھالەتكە كەلتۈرۈلگەن جۈپتىلەر بار. بىز ئۇلارنى قويۇق بىر سايىگە كىرگۈزىمىز. شۈبھىسىزكى، ئاللاھ سىلەرنى ئامانەتلەرنى ئۆز ئىگىلىرىگە تاپشۇرۇشقا ۋە ئىنسانلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلغان چېغىڭلاردا ئادىللىق بىلەن ھۆكۈم قىلىشقا بۇيرۇيدۇ. ئاللاھ سىلەرگە نەسىھەت قىلغان بۇ ئىشلار نېمە دېگەن ياخشى. شۈبھىسىزكى، ئاللاھ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئى مۆمىنلەر! ئاللاھقا ئىتائەت قىلىڭلار، رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىڭلار، ئۆزۈڭلاردىن بولغان ئىش ئۈستىدىكىلەرگىمۇ ئىتائەت قىلىڭلار. ئەگەر بىر نەرسىدە تالاش-تارتىش قىلىشىپ قالساڭلار، ئۇنى ئاللاھقا ۋە رەسۇلىغا. باشقا تەرجىمىلەردە ئاللاھقا ۋە پەيغەمبىرىگە دەيدۇ. پەيغەمبەر ئەرەبچە كەلىمە ئەمەس، فارسچە كەلىمە. شۇڭلاشقا ئاللاھ ۋە رەسۇلى، بىز ئاللاھ ۋە پەيغەمبىرى دەپ تەرجىمە قىلغاندا، ئەسلى مەتنگە، ئەسلى تېكىستكە قارىساق، دائىم رەسۇلۇللا، رەسۇل دەپ كېلىدۇ. ئاللاھ ۋە رەسۇلى، ئاللاھ ۋە رەسۇلى. چۈنكى ئاللاھنىڭ رەسۇلى قۇرئاندىن باشقا بىر نەرسە يەتكۈزمەيدۇ. قۇرئاننى ئاساس قىلىدۇ. قۇرئاننى يەتكۈزىدۇ. يەنى 100% يا قېتىپ قويمايدۇ، يا كاملاتمايدۇ. ئەگەر ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىدىغان بولساڭلار، بۇ خەيرلىكتۇر ۋە نەتىجىسى ياخشىدۇر. ما يەردىكى، قەدىرلىك قېرىنداشلار، نەچچە دانە ئىزاھات باركەن دېسەك، بۇ يەردە 93، يەنى ئۇلاردىن ئۇنىڭغا ئىمان ئېيتقانلارمۇ بار، ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەنلەرمۇ بار دېگەندىكى، يەنى 93-ئىزاھاتقا قاراپ باقايلى، قەدىرلىك قېرىنداشلار. 93-ئىزاھات نېمە دەپتۇ؟ 93-ئىزاھاتتا، يەنى يەھۇدىيلارنىڭ ئىچىدە ئاللاھ تائالانىڭ 47-ئايەتتىكى بۇيرۇقىغا بويسۇنۇپ، قۇرئانغا ئىمان كەلتۈرگەنلەرمۇ بار. ئىمان ئېيتىشتىن باش تارتقانلارمۇ بار. بەزى تەپسىرلەردە بۇ يەردە بىز قۇرئانغا دەپ، قۇرئانغا قايتۇرغان ئالماش مۇھەممەد ئەلەيھىسسالامغا ياكى ئىبراھىم ئەلەيھىسسالامغا قايتۇرۇلىدۇ. بىزنىڭچە بۇ ئالماشنىڭ قۇرئانغا قايتۇرۇلۇشى تېخىمۇ ئۇيغۇندۇر. چۈنكى ئاللاھ تائالا بۇ سۈرىنىڭ 47-ئايىتىدە ئەھلى كىتابنى قۇرئانغا ئىمان كەلتۈرۈشكە ئەمر قىلىدۇ. يەنى قۇرئانغا ئىمان كەلتۈرمىگەنلىكى ئۈچۈن ئاشۇ ئازابلار بىلەن ئاللاھ سۇبھانەھۇ تائالا قورقۇتۇقلۇق. ئەگەر قۇرئانغا ئىمان كەلتۈرسە، ئۇ خاپىلىققىمۇ قالمايتتى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 87-بەت، بۇ سۈرە نىسانىڭكى 60-ئايىتىدىن 65-ئايىتىگىچە بولغان مەزمۇنكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۇھەممەد، بىر تەرەپتىن ساڭا نازىل قىلىنغان قۇرئانغا ۋە سەندىن ئىلگىرى نازىل قىلىنغان كىتابلارغا ئىشەنگەنلىكىنى دەۋا قىلىدىغان، يەنە بىر تەرەپتىن تاغۇتقا ھۆكۈم قىلدۇرماقچى بولىدىغان كىشىلەرنى كۆرمىدىڭمۇ؟ ھالبۇكى، ئۇلار تاغۇتنى ئىنكار قىلىشقا بۇيرۇلغان. شەيتان ئۇلارنى چوڭقۇر ئازدۇرۇشنى ئىرادە قىلىدۇ. ئى مۇھەممەد، ئۇلارغا، ئاللاھ نازىل قىلغان قۇرئانغا ۋە رەسۇلۇللاھقا كېلىڭلار دېيىلسە، ئاللاھ نازىل قىلغان قۇرئان ۋە رەسۇلۇللاھقا كېلىڭلار دېيىلسە، مۇناپىقلارنىڭ سەندىن قاتتىق يۈز ئۆرۈگەنلىكىنى كۆرىسەن. ئۇلار ئۆز قىلمىشى تۈپەيلىدىن باشلىرىغا بىر مۇسىبەت يەتكەندە ۋە بىز پەقەت ياخشىلاشنى ۋە ياراشتۇرۇشنى ئىرادە قىلغان دەپ، ئاللاھ بىلەن قەسەم قىلغان ھالدا يېنىڭغا كەلگەندە نېمە قىلىدۇ؟ ئەنە شۇلار ئاللاھ قەلبلىرىدىكىنى بىلىدىغان كىشىلەردۇر. سەن ئۇلاردىن يۈز ئۆرۈگىن، ئۇلارغا نەسىھەت قىلغىن ۋە ئۇلارغا تەسىرلىك سۆز قىلغىن. ئى مۇھەممەد، بىز ھەر ئەلچىنى ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن ئىتائەت قىلىنىشى ئۈچۈنلا ئەۋەتتۇق. ئەگەر ئۇلار ئۆزلىرىگە زۇلۇم قىلغان چاغلىرىدا يېنىڭغا كېلىپ ئاللاھتىن مەغپىرەت تىلىگەن بولسا، ئاللاھنىڭ ئەلچىسى بولغان سەنمۇ ئۇلار ئۈچۈن مەغپىرەت تىلىگەن بولساڭ، ئۇلار ئەلۋەتتە ئاللاھنى تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچى، كۆپ ئىنئام قىلغۇچى تاپاتتى. ئى مۇھەممەد، ئىش ئۇ مۇناپىقلارنىڭ ئويلىغىنىدەك ئەمەس. رەببىڭ بىلەن قەسەمكى، ئۇلار ئۆز ئارىلىرىدا چىققان تالاش-تارتىشلاردا سېنى ھۆكۈم چىقىرىشقا تەيىنلەپ، ئاندىن سەن چىقارغان ھۆكۈمگە دىللىرىدا قىلچە غۇم ھېس قىلماستىن تولۇق تەسلىم بولمىغۇچە ھەرگىز مۆمىن بولمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە باشقا بىر ئىزاھات بارمىكەن دېسەك، 94-ئىزاھات نېمىكەن؟ ئۇلار ئۆز قىلمىشلىرى تۈپەيلىدىن باشلىرىغا بىر مۇسىبەت يەتكەندە ۋە بىز پەقەت ياخشىلاشنى ۋە ياراشتۇرۇشنى ئىرادە قىلغان دەپ ئاللاھ بىلەن قەسەم قىلغان ھالدا يېنىڭغا كەلگەندە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن 95-سى، ئاللاھنىڭ ئەلچىسى بولغان سەنمۇ دەپتۇ. 94-ئىزاھاتقا بىر قاراپ چىقايلى، قەدىرلىك قېرىنداشلار. 94-ئىزاھاتتا نېمە دەپتۇ؟ يەنى مۇناپىقلار سېنىڭ ھۆكمۈڭگە رازى بولماي، تاغۇتقا ھۆكۈم قىلدۇرغانلىق گۇناھى تۈپەيلىدىن باشلىرىغا ئىلاھىي جازا سۈپىتىدە بىر مۇسىبەت كەلگەندە، سېنىڭ يېنىڭغا ئۆزرە ئېيتىپ كېلىپ، بىز تاغۇتقا ھۆكۈم قىلدۇرۇشتىن پەقەت ئىككى تەرەپنىڭ ئارىسىنى، مۇسۇلمانلار بىلەن مۇشرىكلارنىڭ ئارىسىنى ياخشىلاشنى ۋە ئىككى تەرەپنى ياراشتۇرۇشنى مەقسەت قىلغان ئىدۇق، دەيدۇ. مانا شۇ چاغدا ئۇلارنىڭ تىلى باشقا، دىلى باشقا ئىكەنلىكىنى، يەنى مۇناپىق ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنداقلا رەسۋا بولىدۇ ۋە ئۇ ئازابتىن قۇتۇلۇپمۇ كېتەلمەيدۇ. ئۇلار بۇ ئەھۋالنى ئويلاپ، ئىلاھىي ئازابقا دۇچار بولۇشقا ۋە خەلقى ئالەم ئىچىدە رەسۋا بولۇپ، يۈزىنى كۆتۈرەلمەيدىغان بولۇپ قېلىشقا سەۋەبچى بولىدىغان مۇناپىقلىقتىن نېمىشقا ساقلانمايدۇ؟ نېمىشقا سەمىمىي مۇسۇلمان بولمايدۇ؟ ئۇندىن كېيىن 95-سى، ئايەتنىڭ «ۋەستەغفەرە لەھۇمۇر رەسۇل» دېگەن قىسمىنىڭ ئەسلى تەرجىمىسى «رەسۇل ئۇلار ئۈچۈن مەغپىرەت تىلىگەن بولسا ئىدى» دېگەن شەكىلدىدۇر. لېكىن ئۇ تەرجىمىنىڭ ئورنىغا «ئاللاھنىڭ رەسۇلى بولغان سەنمۇ ئۇلار ئۈچۈن مەغپىرەت تىلىگەن بولساڭ» دېيىلىشى ئەرەب تىلىدىكى ئىلتىفات ئۇسلۇبىنى ئۇيغۇرچىدا ئىپادىلىگىلى بولمىغانلىقى ئۈچۈندۇر. بۇ ئۇسلۇب ئەرەبچىدە سۆزگە گۈزەللىك كەلتۈرىدۇ، لېكىن ئۇيغۇرچىدا تېڭىرقاشقا سەۋەبچى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئايەتكە جۈملىنىڭ ئېقىشىغا قارىتا مەنا بېرىلدى. قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئىزاھاتلىق تەرجىمىدە مۇنداق قارىساڭلار ھېچقانداق تىرناق يوق، پەقەت ئىزاھاتنى كېيىنكى بەتتىن كۆرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاشۇنداق ئالاھىدىلىكى بار. ئەمدى 88-بەت. ئەگەر، بۇ سۈرە نىسانىڭ 66-ئايىتىدىن 74-ئايىتىگىچە. ئەگەر بىز ئۇلارغا ئۆزۈڭلارنى ئۆلتۈرۈڭلار ياكى يۇرتۇڭلاردىن چىقىپ كېتىڭلار دەپ يازغان بولساق، بۇنى ئۇلاردىن پەقەت ئازغىنە كىشى قىلاتتى. ئەگەر ئۇلار ئۆزلىرىگە قىلىنغان نەسىھەتكە ئەمەل قىلغان بولسا، ئەلۋەتتە ئۇلار ئۈچۈن خەيرلىك ۋە مۇستەملىكىگۈچى بولاتتى. ئۇ تەقدىردە بىز ئەلۋەتتە ئۇلارغا ئۆز تەرىپىمىزدىن كاتتا ئەجىر ئاتا قىلاتتۇق. ئەلۋەتتە ئۇلارنى توغرا يولغا يەتكۈزەتتۇق. ئاللاھقا ۋە رەسۇلۇللاھقا ئىتائەت قىلغانلار ئاللاھ ئىنئام قىلغان نەبىيلەر، سىددىقلار، شېھىتلەر ۋە ياخشىلار بىلەن بىللە بولىدۇ. ئۇلار نېمە دېگەن ياخشى ھەمراھلاردۇر. بۇ ئىلتىپات ئاللاھتىندۇر. ئاللاھ تولۇق بىلگۈچىدۇر. ئى مۇئمىنلار! مۇداپىئە تەدبىرىڭلارنى ئېلىڭلار. ئاندىن ئۇرۇشقا قىسىم-قىسىم ھالەتتە چىقىڭلار ياكى ئومۇميۈزلۈك چىقىڭلار. ھەقىقەتەن ئاراڭلاردا شۇنداق كىشى باركى، سۆرەلمىلىك قىلىپ ئۇرۇشقا چىقمايدۇ. ئەگەر سىلەرگە بىر مۇسىبەت يەتسە، ئاللاھ ماڭا راستتىنلا ئىنئام قىلىپتىكەن. مەن ھەر نېمە بولسا ئۇلار بىلەن بىللە ئۇرۇشقا قاتناشماپتىكەنمەن دەيدۇ. ئەگەر سىلەرگە ئاللاھتىن بىر پەزىل يەتسە، گويا سىلەر بىلەن ئۇنىڭ ئارىسىدا بىر دوستلۇق يوقتىكىدەك، ئۇلار بىلەن بىللە بولغان بولسام، چوڭ بىر مۇۋەپپەقىيەتكە ئېرىشىدىكەنمەن، ھەي، دەيدۇ. دۇنيا ھاياتىنى ئاخىرەتنىڭ بەدىلىگە ساتىدىغانلار ئاللاھ يولىدا ئۇرۇشسۇن. كىمكى ئاللاھ يولىدا ئۇرۇشۇپ ئۆلتۈرۈلسە ياكى غەلىبە قىلسا، بىز يېقىندا ئۇنىڭغا كاتتا ئەجىر ئاتا قىلىمىز. بۇ يەردە 96-ئىزاھات باركەن، ئەگەر سىلەرگە ئاللاھتىن بىر پەزىل يەتسە، بۇ قايسى پەزىلدۇ؟ بىر قاراپ باقايلى. 96-. يەنى غەلىبە ۋە غەنىيمەت دەپتۇ. 89-بەت، يەنى سۈرە نىسانىڭ 75-ئايىتىدىن 79-ئايىتىگىچە. ئى مۇئمىنلەر، سىلەرگە نېمە بولدىكىن؟ ئاللاھنىڭ يولىدا ۋە رەببىمىز بىزنى بۇ ئاھالىسى زالىم كەنتتىن چىقارغىن، بىزگە ئۆز تەرىپىڭدىن بىر دوست ئاتا قىلغىن ۋە بىزگە ئۆز تەرىپىڭدىن ياردەمچى ئاتا قىلغىن دەپ دۇئا قىلىۋاتقان چارىسىز ئەر، ئايال ۋە بالىلارنى قۇتقۇزۇش يولىدا ئۇرۇشمايۋاتىسىلەر. مۆمىنلەر ئاللاھنىڭ يولىدا ئۇرۇشىدۇ. كاپىرلار تاغۇتنىڭ يولىدا ئۇرۇشىدۇ. ئۇ ھالدا، ئى مۆمىنلەر، سىلەر شەيتاننىڭ دوستلىرى بىلەن ئۇرۇشۇڭلار. شۈبھىسىزكى، شەيتاننىڭ ھىيلىسى ناھايىتى ئاجىزدۇر. ئى مۇھەممەد، ئۇرۇشتىن قوللىرىڭلارنى يىغىڭلار، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەڭلار، زاكاتنى بېرىڭلار دېيىلگەن كىشىلەرنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلارغا ئۇرۇش پەرز قىلىنغاندا، ئۇلار بىر پىرقە ئىنسانلاردىن خۇددى ئاللاھتىن قورققاندەك قورقىدۇ ياكى تېخىمۇ قاتتىق قورقىدۇ ۋە رەببىمىز، بىزگە نېمە ئۈچۈن ئۇرۇشنى پەرز قىلدىڭ؟ بىزنى يېقىن بىر مۇددەتكە قەدەر كېچىكتۈرسەڭ بولماسمىدى؟ دەيدۇ. ئېيتقىنكى، دۇنيانىڭ مەنپەئەتى ئازدۇر، تەقۋادارلار ئۈچۈن ئاخىرەت ياخشىدۇر، قىلچە زۇلۇمغا ئۇچرىمايسىلەر. قەيەردە بولساڭلار بولۇڭلار، ئۆلۈم سىلەرنى تاپىدۇ. سىلەر مۇستەھكەم سېلىنغان يۈكسەك قەلئەلەردە بولغان تەقدىردىمۇ، ئى مۇھەممەد، ئۇلار ئەگەر ئۆزلىرىگە بىر ياخشىلىق يەتسە، بۇ ئاللاھتىن دەيدۇ. ئەگەر ئۆزلىرىگە بىر يامانلىق يەتسە، بۇ سەندىن دەيدۇ. ئېيتقىنكى، ھەممىسى ئاللاھتىن. ئۇ قەۋمگە نېمە بولدىكىن؟ گەپ ئاڭلاشقا يېقىنلاشمايۋاتىدۇ. ساڭا قانداق ياخشىلىق يەتسە، ئاللاھتىندۇر. ساڭا قانداق يامانلىق يەتسە، ئۆزۈڭدىندۇر. بىز سېنى ئىنسانلارغا ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. ئاللا يېتەرلىك شاھىتتۇر. يەنى مەيەردىكى ياخشىلىق، يامانلىق ئاللاھتىن دېگەنگە ئېنىق ما ئايەت دەلىل بولىدىكەن. سۈرە نىسانىڭكى 79-ئايىتىنى، قەدىرلىك قېرىنداشلار، ئېچىپ بىر ئوبدانراق ئوقۇغايسىلەر. تەپسىرىنىمۇ كۆرگەيسىلەر. بۇ يەردە ئىزاھاتتىن بىر قانچىسى باركەن. مەن شۇ ئىزاھاتلارنى بىرلىكتە سىلەر بىلەن ئۆگىنىپ ئۆتەي، قەدىرلىك قېرىنداشلار. 97-، يەنى مۆمىنلەر ئاللاھنىڭ يولىدا ئۇرۇشىدۇ، كاپىرلار تاغۇتنىڭ يولىدا ئۇرۇشىدۇ دېگەندىكى شۇنىڭ ئىزاھاتى، تاغۇت ھەددىدىن ئاشقۇچى. ئاللاھتىن باشقا مەبۇد، سېھىرگەر، پالچى، رەمچى، زالىم، ياخشىلىق يولىدىن توسقۇچى، شەيتان، بۇت، ھەر قانداق يامانلىقنىڭ ۋە بۇزۇقچىلىقنىڭ بېشى، ھەر ئازغۇنلۇقنىڭ يېتەكچىسى، گۇناھتا ئىتائەت قىلىنغانلار. يەنى لىسانۇل ئەرەب مۇفرىداتى ئەلفازىل قۇرئان دېگەن يەردە مۇشۇنداق ئېلىنغان دەپتۇ ئۇستاز. دېمەك، تاغۇتنىڭ مەنىسى شۇكەن. ئېنىڭدىن كېيىن ئېيتقىنكى، ھەممىسى ئاللاھتىن. 98- بۇ يەردىكى، يەنى ياخشىلىق ۋە يامانلىقنىڭ ياراتقۇچىسى ئاللاھتۇر. مەيدانغا كەلگەن ھەر ياخشىلىق ۋە ھەر يامانلىق ئاللاھنىڭ يارىتىشى بىلەن مەيدانغا كېلىدۇ، دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن 99-سى. ما ئايەتنى كۆرۈڭلار. ساڭا قانداق ياخشىلىق يەتسە ئاللاھتىندۇر، ساڭا قانداق يامانلىق يەتسە ئۆزۈڭدىندۇر. يەنى، ئى ئىنسان، ساڭا يەتكەن ياخشىلىق ئاللاھنىڭ ساڭا قىلغان ئىنئامى، مەرھەمىتى ۋە ئىلتىپاتىدۇر. ساڭا يەتكەن يامانلىق ئۆز قىلمىشىڭنىڭ تۈپەيلىدىندۇر، دەپتۇ. سىلەرگە قانداق مۇسىبەت يەتسە، ئۆز قىلمىشىڭلار تۈپەيلىدىن يېتىدۇ، ئاللاھ تولىسىنى ئەپۇ قىلىدۇ. شۇرا، 30-ئايەت. ئەمدى 90-بەت، 90-بەتتىكى سۈرە نىسانىڭ 80-ئايىتىدىن 86-ئايىتىگە، قەدىرلىك قېرىنداشلار. كىم رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىدىكەن، ئۇ چوقۇم ئاللاھقا ئىتائەت قىلغان بولىدۇ. كىمكى يۈز ئۆرۈيدىكەن، بىز سېنى ئۇلارغا كۆزەتچى قىلىپ ئەۋەتمىدۇق، دەيدۇ. يەنى كىمكى رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىدىكەن، ئاللاھقا ئىتائەت قىلىدۇ. رەسۇلۇللانىڭ ۋەزىپىسى قۇرئاننى يەتكۈزۈش، قەدىرلىك قېرىنداشلار، ئەلچىلىك. شۇنىڭ ئۈچۈن ئەلچى. ئۇلار ئىتائەت قىلىمىز دەيدۇ. ئاندىن يېنىڭدىن ئايرىلىپ چىققاندا ئۇلاردىن بىر گۇرۇھ سېنىڭ دېگىنىڭدىن باشقىسىنى كېچىدە پىلانلايدۇ. ئاللا ئۇلارنىڭ كېچىدە پىلانلىغان نەرسىسىنى يازىدۇ. ئى مۇھەممەد، سەن ئۇلاردىن يۈز ئۆرۈگىن ۋە ئاللاھقا تەۋەككۈل قىلغىن. ئاللاھ يېتەرلىك ۋەكىلدۇر. ئۇلار قۇرئاننى تەدەببۇر قىلمامدۇ؟ ئەگەر قۇرئان ئاللاھتىن باشقىسى تەرىپىدىن بولسا ئىدى، ئۇلار ئۇنىڭدا نۇرغۇن قارىمۇقارشىلىق تاپقان بولاتتى. ئۇلار ئۆزلىرىگە ئامانلىقنىڭ ياكى قورقۇنچنىڭ بىر خەۋىرى كەلسە، ئۇنى تارقىتىدۇ. ئۇلار ئەگەر ئۇنى رەسۇلۇللاھقا ۋە ئۆزلىرىدىن بولغان ئىش ئۈستىدىكىلەرگە قايتۇرسا ئىدى، ئۇلاردىن ئۇ خەۋەرنىڭ ماھىيىتىنى تەتقىق قىلىپ، ھۆكۈم چىقىرالايدىغانلار ئەلۋەتتە ئۇنى بىلەتتى. ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتى بولمىسا ئىدى، ئازغىنە كىشىدىن باشقىلارىڭلار ئەلۋەتتە شەيتانغا ئەگىشىپ كېتەتتىڭلار. ئى مۇھەممەد، ئۇنداقتا ئاللاھنىڭ يولىدا ئۇرۇشقىن. سەن پەقەت ئۆزۈڭگىلا مەسئۇل قىلىنغانسەن. مۆمىنلارنى قىزىقتۇرغىن. ئاللاھ كاپىرلارنىڭ كۈچىنى توسۇشى مۇمكىن. ئاللاھ كۈچلۈكتۇر ۋە قاتتىق جازالىغۇچىدۇر. كىم ياخشى شاپائەت قىلسا، ئۇنىڭدىن نېسىۋىسى بولىدۇ. كىم يامان شاپائەت قىلسا، ئۇنىڭدىن ھەممىسى بولىدۇ، ھەسسىسى بولىدۇ. ئاللاھ ھەر نەرسىگە شاھىتتۇر ۋە قادىردۇر. سىلەرگە بىر سالام بىلەن سالام بېرىلگەن چاغدا، ئۇنىڭدىن ياخشىراقى بىلەن سالام بېرىڭلار ياكى ئۇنى ئەينەن قايتۇرۇڭلار. شۈبھىسىزكى، ئاللاھ ھەر نەرسىنىڭ ھېسابىنى ئالغۇچىدۇر، دەپتۇ. يەنە 90-بەتكە نەچچە ئىزاھات چۈشۈپتۇ دېسەك، قەدىرلىك قېرىنداشلار، ئۇلار قۇرئاننى تەدەببۇر قىلمامدۇ؟ بۇ 100-ئىزاھاتكەن. بىر قاراپ باقىلى، تەدەببۇر دېگەننى زادى بۇ ئايەتتە نېمە دېمەكچى ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە؟ يەنى قۇرئاننى تەدەببۇر قىلىشنىڭ مەنىسى قۇرئاننىڭ ئايەتلىرى ئۈستىدە ئەتراپلىق پىكىر يۈرگۈزۈش، ئايەتلەرنىڭ مەنىلىرىنى چۈشىنىش، ھېكمەتلىرىنى بىلىش ۋە ئايەتلەرنىڭ ئۆزئارا مۇناسىۋەتلىرىنى تېپىش ئۈچۈن ئالدىرىماي ئويلىنىش، مۇناسىۋەتلىك ئايەتلەر ئۈستىدە مۇھاكىمە يۈرگۈزۈش، ئايەتلەرنىڭ كەلىمە ۋە جۈملىلىرىنىڭ دالالەت ۋە مەقسەتلىرىنى ئىنچىكىلىك بىلەن تەكشۈرۈش قاتارلىقلاردىن ئىبارەت. بۇ مەنىلەرنى بىر كەلىمە بىلەن ئىپادىلەش قىيىن بولغانلىقى ئۈچۈن بىز بۇ كەلىمىنى ئەينەن ئالدۇق، قەدىرلىك قېرىنداشلار، دەپتۇ ئۇستاز. دېمەك، ئۇلار قۇرئاننىڭ ئايەتلىرى ئۈستىدە تەدەببۇر قىلمامدۇ دەپ ئاللا ئالاھىدە سوراۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن، ئى مۇھەممەد، ئۇنداقتا ئاللاھنىڭ يولىدا ئۇرۇش قىل دېگەننى، يەنى مۇناپىقلار ئىتائەت قىلىمىز دەپ قويۇپ، ئىتائەت قىلمايدۇ، ئۆزلىرى ئۇرۇشقا چىقمايدۇ، چىقماقچى بولغانلارغا توسقۇنلۇق قىلىدۇ. ئەھۋال مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. ئۇنداقتا سەن ئۇلارنىڭ ھېچبىرىگە پەرۋا قىلماي، ئاللاھنىڭ يولىدا ئۆزۈڭ يالغۇز قالساڭمۇ ئۇرۇش قىل. مۆمىنلەرنى ئۇرۇش قىلىشقا تەشۋىق قىل. ئۇنىڭدىن كېيىن، قەدىرلىك قېرىنداشلار، 101-ئىزاھات شۇكەن. 102-ئىزاھاتتا، كىم ياخشى شاپائەت قىلسا، ئۇنىڭدىن نېسىۋىسى بولىدۇ، كىم يامان شاپائەت قىلسا، ئۇنىڭدىن ھەسسىسى بولىدۇ. قېنى، بۇ ھەسسىسى قانداق بولىدىكەن، قاراپ باقايلى. شاپائەت باشقىسىغا بىر ئىشتا ياردەملىشىش ۋە قوللاپ-قۇۋۋەتلەش، بىر ئىشقا تەرغىب، تەشۋىق قىلىش قاتارلىقلار بىلەن بولىدۇ. ئۇ ئىش ئەگەر توغرا ئىش بولسا، مەزكۇر ئىشلارنى قىلغۇچىلارغا قىلغان ئىشىدىن ساۋاب بېرىلىدۇ. ئاللاھ تائالا بۇ ساۋابنى ئۇنىڭ ئېتىقادىغا قاراپ ئۆز رەھمىتى بىلەن كۆپەيتىپ يازىدۇ. ناۋادا ئۇ ئىش يامان ئىش بولسا، مەزكۇر ئىشلارنى قىلغۇچىلارغا قىلغان ئىشىدىن بىر كىشىلىك گۇناھ بولىدۇ. ئاللاھ تائالا بىر گۇناھنى ئۆز ئادالىتى بىلەن بىر گۇناھ ھالىتىدە يازىدۇ. ياخشى شاپائەتتە نەسىبۇن، نەسىب، يامان شاپائەتتە كىفلۇن، كەفەلە دېيىلىشى مانا بۇ پەرققە ئىشارەت قىلىش ئۈچۈن بولسا كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن سىلەرگە بىر سالام بىلەن، سىلەرگە بىر سالام بىلەن سالام بېرىلگەن چاغدا ئۇنىڭدىن ياخشىراقى بىلەن سالام بېرىڭلار ياكى ئۇنى ئەينەن قايتۇرۇڭلار دەپتۇ. ئايران، مەندە يوق بالام، ئايران. 103-ئىزاھاتتا، يەنى سىلەرگە بىر كىشى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ سالام بەرسە، سىلەر ئۇنىڭغا ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دەڭلار ياكى ۋەئەلەيكۇم ئەسسالام دەڭلار. قەدىرلىك قېرىنداشلار، مۇنداق قىلىپ 91-بەتتە سۈرە نىسانىڭ 87-ئايىتىدىن 91-ئايىتىگىچە بولغان مەزمۇنلار بار. بۇنى بىر ئوقۇپ ئۆتىلى، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا بىردىنبىر ئىلاھتۇر. ئاللا سىلەرنى كېلىشىدە ھېچ شۈبھە بولمىغان قىيامەت كۈنىدە چوقۇم يىغىدۇ. ئاللاھتىنمۇ راست سۆزلۈك كىم بار؟ ئى مۆمىنلەر، سىلەرگە نېمە بولدىكىن؟ مۇناپىقلار ھەققىدە ئىككى گۇرۇھقا بۆلۈنۈپ كەتتىڭلار. ئاللا ئۇلارنى قىلمىشلىرى تۈپەيلىدىن تەتۈرىگە ياندۇرۇۋەتكەن تۇرسا، سىلەر ئاللا ئازدۇرغان كىشىنى ھىدايەت قىلماقچى بولامسىلەر؟ ئاللا ئازدۇرغان كىشى ئۈچۈن قۇتۇلۇش يولى تاپالمايسەن. ئۇلار سىلەرنىڭ ئۆزلىرىنىڭ كاپىر بولغىنىدەك كاپىر بولۇشۇڭلارنى، شۇنداقلا ئۆزلىرى بىلەن باراۋەر بولۇشۇڭلارنى ئارزۇ قىلدى. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئاللاھنىڭ يولىدا ھىجرەت قىلمىغۇچە ئۇلاردىن دوست تۇتماڭلار. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، ئۇلارنى تاپقان يېرىڭلاردا تۇتۇڭلار ۋە ئۆلتۈرۈڭلار. ئۇلاردىن ھېچبىر دوست ۋە ھېچبىر ياردەمچى تۇتماڭلار. پەقەت سىلەر بىلەن ئارىسىدا كېلىشىم بولغان بىر قەۋمگە سېغىنغان ياكى سىلەر بىلەن ياكى ئۆز قەۋمى بىلەن ئۇرۇشۇشتىن يۈرەكلىرى سىقىلىپ، يېنىڭلارغا كەلگەن كىشىلەر بۇنىڭدىن مۇستەسنا. ئەگەر ئاللا خالىسىدى، ئەلۋەتتە ئۇلارنى ئۈستۈڭلارغا قويۇپ بېرەتتى. ئاندىن ئۇلار سىلەر بىلەن چوقۇم ئۇرۇشاتتى. ئەگەر ئۇلار سىلەردىن يىراق تۇرۇپ، سىلەر بىلەن ئۇرۇشمىسا ۋە سىلەرگە تەسلىم بولسا، ئاللا سىلەرگە ئۇلارغا قارشى بىر يول قىلمىدى. سىلەر يېقىندا باشقا بىر خىل كىشىلەرنى ئۇچرىتىسىلەركى، ئۇلار سىلەردىنمۇ ئامانلىققا ئېرىشمەكچى بولىدۇ. ئۆز قەۋمىدىنمۇ ئامانلىققا ئېرىشمەكچى بولىدۇ. ئۇلار قاچان پىتنىگە يۆنەلدۈرۈلسە، ئۇنىڭغا موللاق ئاتىدۇ. ئەگەر ئۇلار سىلەردىن يىراق تۇرمىسا، سىلەرگە تەسلىم بولمىسا ۋە قوللىرىنى ئۇرۇشتىن يىغمىسا، ئۇلارنى كۆرگەن يېرىڭلاردا تۇتۇڭلار ۋە ئۆلتۈرۈڭلار. بىز سىلەرگە ئەنە شۇلارغا قارشى ئاشكارا ھوقۇق بەردۇق. بۇ يەردىكى ئىزاھاتلاردىن 104-ئىزاھات، ئاللا سىلەرگە ئۇلارغا قارشى بىر يول قىلمىدى. 104-ئىزاھات نېمە دەپتۇ، بىر قاراپ باقايلى، قەدىرلىك قېرىنداشلار. 104، يەنى ئۇلارغا چېقىلىشقا، ئۇلارغا زىيان يەتكۈزۈشكە، ئۇلارغا ھۇجۇم قىلىشقا رۇخسەت يوق. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن باشقا، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 105-ئىزاھات. سىلەر يېقىندا باشقا بىر خىل كىشىلەرنى ئۇچرىتىسىلەركى، ئۇلار سىلەردىنمۇ ئامانلىققا ئېرىشمەكچى بولىدۇ، ئۆز قەۋمىدىنمۇ ئامانلىققا ئېرىشمەكچى بولىدۇ دېگەندىكى 105-ئىزاھاتتا، سىلەرنىڭ يېنىڭلارغا كەلسە ئىماننى ئىزھار قىلىدۇ، قەۋمىنىڭ يېنىغا بارسا كۇفرنى ئىزھار قىلىدۇ. بۇ ئارقىلىق ھەر ئىككى تەرەپنىڭ يامانلىقىدىن ساقلىنىپ قالماقچى بولىدۇ. ئۇلار قاچان پىتنىگە يۆنەلدۈرۈلسە، ئۇنىڭغا موللاق ئاتىدۇ. 106-بەت، 106-ئىزاھات. يەنى ئۇلار مۇشرىكلىققا، كاپىرلىققا ۋە مۇسۇلمانلار بىلەن ئۇرۇشۇشقا چاقىرىلسا ياكى ئۇ ئىشلارغا باشقا بىر يول بىلەن تەشۋىق قىلىنسا، ئۇلار خۇددى بەزى كىشىلەر سۇغا موللاق ئاتقاندەك ئۇ ئىشلارغا ئۆزلىرىنى ئېتىشىدۇ، دەپتۇ. 105-ئىزاھات تۈگىدى. ئۇلار قاچان پىتنىگە يۆنلەندۈرۈلسە، ئۇنىڭغا موللاق ئاتىدۇ. 106-ئايەت. يەنە ئىزاھات. يەنە ئۇلار ئېتىشىدۇ. بۇنى ئوقۇدۇق. 107-ئىزاھاتتا، بىز سىلەرگە ئەنە شۇلارغا قارشى ئاشكارا ھوقۇق بەردۇق. يەنى، ئەگەر ئۇلار سىلەردىن يىراق تۇرمىسا، سىلەرگە تەسلىم بولمىسا ۋە قوللىرىنى ئۇرۇشتىن يىغمىسا، ئۇلارنى كۆرگەن يېرىڭلار تۇتۇڭلار ۋە ئۆلتۈرۈڭلار. بىز سىلەرگە ئەنە شۇلارغا قارشى ئاشكارا ھوقۇق بەردۇق. 107-ئىزاھات نېمە دەپتۇ؟ يەنى ئۇلارغا ھۇجۇم قىلىش، ئۇلارنى ئەسىر ئېلىش، ئۇلارنى تاپقان يەردە ئۆلتۈرۈش قاتارلىق ئىشلارنى قىلىشىڭلار ئۈچۈن سىلەرگە تولۇق ھوقۇق بەردۇق، دەپتۇ بۇ ئايەتتە. ئەمدى 92-بەت، قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردە، يەنى 92-ئايەتتىن سۈرە نىسانىڭ 94-ئايىتىگىچە بولغان مەزمۇن ئوقۇلىدۇ. بىر مۆمىننىڭ بىر مۆمىننى ئۆلتۈرۈشىگە ھەددى ئەمەس. بۇ پەقەت سەۋەنلىك بىلەن بولۇشى مۇمكىن. كىمكى بىر مۆمىننى سەۋەنلىك بىلەن ئۆلتۈرۈپ قويىدىكەن، ئۇ بىر مۆمىن قۇلنى ئازاد قىلىشى ۋە ئۆلتۈرۈلگۈچىنىڭ ۋارىسلىرىغا دىيەت تۆلىشى كېرەك. لېكىن ۋارىسلار دىيەتنى كەچۈرۈم قىلىۋەتسە، تۆلىمىسىمۇ بولىدۇ. ئەگەر ئۆلتۈرۈلگۈچى مۆمىن سىلەرنىڭ دۈشمىنىڭلار بولغان بىر قەۋمدىن بولسا، بۇ تەقدىردە قاتىل مۆمىن بىر قۇلنى ئازاد قىلىشى كېرەك. ئەگەر ئۆلتۈرۈلگۈچى ئازاد ئاراڭلاردا كېلىشىم بولغان بىر قەۋمدىن بولسا، بۇ تەقدىردە قاتىل ئۆلتۈرۈلگۈچىنىڭ ۋارىسلىرىغا دىيەت تۆلىشى ۋە بىر مۆمىن قۇلنى ئازاد قىلىشى كېرەك. كىمكى تاپالمىسا، ئۈزۈلدۈرمەي 2 ئاي روزا تۇتۇشى لازىم. بۇ ئاللاھ تەرىپىدىن ئۇنىڭ تەۋبىسىنىڭ قوبۇل ئېلىشى ئۈچۈندۇر. ئاللا بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. كىمكى بىر مۆمىننى قەستەن ئۆلتۈرىدىكەن، جازاسى جەھەننەم بولىدۇ. جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. شۈبھىسىزكى، ئاللا ئۇنىڭغا غەزەپ قىلىدۇ، لەنەت قىلىدۇ ۋە ئۇنىڭ ئۈچۈن چوڭ ئازاب تەييارلايدۇ. ئى مۆمىنلەر، ئاللا يولىدا چىققان ۋاقتىڭلاردا ئېنىقلاپ ئىش قىلىڭلار. سىلەرگە سالام بەرگەن كىشىگە دۇنيا ھاياتىنىڭ ۋاقىتلىق مەنپەئەتىنى كۆزلەپ، سەن مۆمىن ئەمەس دېمەڭلار. ئاللانىڭ ھۇزۇرىدا كۆپ غەنىيمەتلەر بار. بۇرۇن سىلەرمۇ ئاشۇنداق ئىدىڭلار. ئاللا سىلەرگە ياخشىلىق قىلدى. شۇنىڭ ئۈچۈن ئېنىقلاپ ئىش قىلىڭلار. شۈبھىسىزكى، ئاللا قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. بۇ بەتتە ئىزاھات بارمۇ دېسەك، بۇ بەتتە ئىزاھات يوق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 93-بەتتە نېمە ئىزاھات بارمۇ دېسەك، بۇ يەردە ئىزاھاتلار باركەن، لېكىن ئالدى بىلەن بىر ئايەتنى ئوقۇپ ئۆتىلى. 93-بەت، يەنى سۈرە نىسانىڭ 95-ئايىتىدىن 101-ئايىتىگىچە بولغان مەزمۇن. ئۆزرىسىز تۇرۇپ، جىھادقا چىقماي ئولتۇرغۇچى مۆمىنلەر، ئاللاھنىڭ يولىدا ماللىرى ۋە جانلىرى بىلەن جىھاد قىلغۇچى مۆمىنلەر بىلەن باراۋەر بولمايدۇ. ئاللاھ ماللىرى ۋە جانلىرى بىلەن جىھاد قىلغانلارنى ئولتۇرغۇچىلاردىن بىر دەرىجە ئۈستۈن قىلدى. ئاللاھ ھەر بىرىگە ئەڭ ياخشىنى ۋەدە قىلدى. ئاللاھ جىھاد قىلغۇچىلارنى ئولتۇرغۇچىدىن كاتتا ئەجىر بېرىپ ئۈستۈن قىلدى. ئاللاھ ئۇلارغا ئۆز تەرىپىدىن دەرىجىلەر، مەغپىرەت ۋە رەھمەت ئاتا قىلدى. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، پەرىشتىلەر ئۆزلىرىگە زۇلۇم قىلىۋاتقانلارنى ۋاپات قىلدۇرىدىغان چاغدا ئۇلارغا، قايسى ھالەتتە ئىدىڭلار دەيدۇ. ئۇلار، زېمىندا بۈزەك قىلىنغۇچىلار ئىدۇق دەيدۇ. پەرىشتىلەر، ئاللاھنىڭ زېمىنى كەڭرى ئەمەسمىدى؟ ئۇ زېمىندا ھىجرەت قىلغان بولساڭلار دەيدۇ. ئەنە شۇلارنىڭ جايى جەھەننەمدۇر. ئۇ نېمە دېگەن يامان جاي. پەقەت چارىسىز قالغان ۋە يول تاپالمىغان بۈزەك قىلىنغۇچى ئەرلەر، ئاياللار ۋە بالىلار بۇنىڭدىن مۇستەسنا. ئەنە شۇلارنى ئاللاھ ئەپۇ قىلىشى مۇمكىن. ئاللاھ ئەپۇ قىلغۇچىلاردۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر. كىم ئاللاھ يولىدا ھىجرەت قىلىدىكەن، زېمىندا پاناھلىنىدىغان كۆپ جاي ۋە كەڭچىلىك بولىدۇ. كىم ئۆيىدىن ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ھىجرەت قىلىپ چىقىپ ئۆلۈپ قالىدىكەن، چوقۇم ئۇنىڭ ئەجرىنى بېرىدۇ. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر، سەپەرگە چىققان چېغىڭلاردا كاپىرلارنىڭ ئۆزۈڭلارغا زىيان، زەھمەت يەتكۈزۈشىدىن قورقۇڭلار. نامازنى قىسقارتىشىڭلاردا سىلەرگە ھېچ گۇناھ يوق. شۈبھىسىزكى، كاپىرلار سىلەرگە ئاشكارا دۈشمەندۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇ بۆلۈمدە، يەنى بۇ 93-بەتتە ئىزاھاتتىن يەنە ھەر بىرىگە ياخشىنى ۋەدە قىلدى. بىر دەرىجە ئۈستۈن قىلدى. ئاللاھ ھەر بىرىگە ئەڭ ياخشىنى ۋەدە قىلدى دېگەندىكى 108-ئىزاھاتقا قاراپ باقىلى. يەنى جەننەت بىلەن ۋەدە قىلدى دېمەكچى ئىكەن، 108دە. 109-ئىزاھاتتا، ئى مۆمىنلەر، سەپەرگە چىققان چېغىڭلاردا كاپىرلارنىڭ ئۆزۈڭلارگە زىيان، زەھمەت يەتكۈزۈشىدىن قورقساڭلار، نامازنى قىسقارتىشىڭلاردا سىلەر ئۈچۈن گۇناھ يوق. 109-ئىزاھاتتا، يەنى سەپەردىكى چېغىڭلاردا ئىككى رەكەت ئوقۇيدىغان نامىزىڭلارنى دۈشمەننىڭ ئۆزۈڭلارغا بىرەر زىيان، زەھمەت يەتكۈزۈشىدىن قورقساڭلار، قىسقارتىپ بىرەر رەكەتتىن ئوقۇساڭلاردا سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاينداق قىلىپ، 109-ئىزاھاتنىمۇ ئوقۇدۇق. يەنى 93-بەت، سۈرە نىسانىڭكى 95-ئايىتىدىن 101-ئايىتىگىچە بولغان مەزمۇن بىرلىكتە ئوقۇپ ئۆتۈلدى. يەنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىلى بۇ بۆلۈمنى. ئىنشائاللا قالغىنىغا، يەنى 102-ئايەتتىن باشلاپ، بۇ جەمئىي 200 ئايەتقۇ بۇ سۈرە نىسا. قالغىنىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 105-بەتكىچە كېلىدىكەنمىز. 95نىمۇ ئوقۇۋېتىلى، 94 بىلەن. يەنى 94-بەت، 102-، سۈرە نىسانىڭ 102-ئايىتى بىلەن 105-ئايىتىگىچە بولغان مەزمۇنكەن. ئى مۇھەممەد، سەن ئۇلارغا ئىمان بولۇپ، نامازنى تولۇق ئوقۇغان چېغىڭدا، بىر قەھۋىمىزنى ئىچىۋېتىلى، قەدىرلىك قېرىنداشلار. نەچچە مىنۇت بوپتۇ؟ قاراپ باقىلى. يەنى 40 مىنۇت بوپتۇ. يەنى 5 مىنۇتتا تۈگەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 94-بەت، سۈرە نىسانىڭ 102-ئايىتىدىن 105-ئايىتىگىچە قەدەر. ئى مۇھەممەد، سەن ئۇلارغا ئىمان بولۇپ، نامازنى تولۇق ئوقۇغان چېغىڭدا، ئۇلاردىن بىر پىرقە سەن بىلەن بىرلىكتە نامازغا تۇرسۇن ۋە قورال-ياراغلىرىنى تۇتسۇن. ئۇلار سەجدە قىلىپ بولغاندا، ئارقاڭلاردىن قوغدىغۇچى بولۇپ تۇرسۇن. ناماز ئوقۇمىغان يەنە بىر پىرقە